سلام أبز تفلالي كرنعت عالم كين كنت كتاتلنا زلخون كبرات تقتاتلتي مدبات هيلن تايمز بلومي فلما يتسلم أمريكاوي مبن 44 بريزيدنت هاجر أمريكا زخنم باراك أوباما هو تاريخون بزعبه زيتسمعو أغرمتي حقتاتن حزنا لكم قربنا لنا نشانلنا حدش زخنكم ببيجزي واستفلالي تحزتوታት ዘለዎም ቪዲዮታት ንኽበጽሕኩም سبسكرايب بمግባር ተኸታተሉና ሰናይ ጻንሒት باراك أوباما فلاماي تسلم أمريكاوي بريزيدنت فرقالسي نايتي حبوب تسلم أمريكاوي تقلاساي مارتين لوتر كينغ زبهاللو بوليس بوليتيكانيان وبزحات أمريكاويان بفلاي دما بنسلمتي تفتاوነት ዘለዎ مبل 44 بريزيدنت أمريكا باراك حسين أوباما نخلت جزء بريزيدنت أمريكا خوين استعوت انتخون كاب تسلم كينياوي أبون كاب أب كانساس جزءات زخنت صحدة أدون بعثرت شعت سوسان حدن أب هونونو لو هاواي أمريكا تولدم ولادي أبو أوباما إسكي كينياو كوينو أتقال بمحلاو زعبي انتخون ناس أنا يتمرت عدل رخيبو كاب أفريقيا أنا بهاواي أمريكا زركب كوليج أمرحم أديو عندن هم دما أب جزءات كانساس تولدا زعبي انتخون ناس كينياوي أوباما إسكي أب يونيفرسيتي هاواي ما مهرتو زنابرت يام كم مهر تحلفو نافقر زعبي ركب إزوم متأمتي بعثرت شعت الصن حدم تمرعو دحرتوسن أوارح دما نمجمريا ولدهم زخنم باراك أوباما ولدهم نمسعن بقعم انتخنا أبو باراك أوباما يونيفرسيتي لقي أبن صوصي عبو بزح خيصنحو بعثرت شعت الصن سلسن تفاتحهم عندن هم بقدي بزح خيصنحت مس إندونيسيا وتمهراي زنابرم لولو تيوتر بعثرت شعت الصن حمشن تمرعوت هزان باراك أوباما نسبديو طرح حفت زخونه ما ياسيوتورن كالوت بيهسون بمخان ناب جاكرتا إندونيسيا تزاورم انتخونه أديو عندن هم ودا باراك أوباما بزي سقاتن بصبوق النخ مهار بمحساب مليسا ناب هواي زركب صدر على أخطهم نتوسخ تمرتي PhD ناب ماساتشوستس يونيفرسيتي هارفارد زمرحم أبو باراك أوباما دحرستوسن عمتات ناب تولد عدو كينيا تملسم بزم خنيات هزان باراك أوباما مس أبو زيز بهال جزي أيحلفن أبو أبتقاو بزي مهلو حقو زي نبرة باراك أوباما دحري مس أديو مفتحهم نوسن جزي حد أوان طرح كام زرخوي زارب باراك أوباما مس أديو نبرة خلو ناب نهو زبهال أكاديمي تزأمبرم أبتي أكاديمي ندهلو نفوع تزاواتاي باسكتبول كم زنبرة ينقرلو كابتي سلطنلو زنبرة أكاديمي دما بعثرت شعات تمرق وصم أبون هو أكاديمي لأوباما حويسو سلسة تسلم تتمهرو طرح زنبرة انتخونو أبتي أكاديمي انتاي نزر أو تقعات بزقباء فليت وصم أوباما كابزي أكاديمي تحتوين كالأين بركيت مرتوقات أناقيقهم سوصم دحر خلت عمت ناب كتما نيويورك زركبت يونيفرسيتي بمقتاو بعثرت شعات 83 كابتي يونيفرسيتي ببوليتيكال ساينس تمرق وصم قتيلو نخلت عمتات أب عودي بيزنس دحر مسرحو ناب شيكاغو تزاورم أب شيكاغو دما كان متحبابري ناي تحت أتاو زرخبو محبرسب زواب حجز كوينو سرح إيوم كاب هايمانو نص أخوينو زعبي أوباما أبزي جزء إيو ناب حبر السلاسي بيت كريستيان تسأمبرم كالي أبزي إيوان أوباما نعدي أبو أزخونيت كينيا أزماري نمبسح انتخيد ولادي أبو إجن قدمي 3 عامات أبدلو بحدقة مكينة هيوت سلازة حلفم بهيوت كرخبو أي كألم أوباما بمرير حزن مقابر أبوهم بهيوت زلو أزمارن بصيحو ناب أمريكا تملسم أبوه بهيوت بزي مركابو بتعمي حزين كوان تنبرم أفريقاوያን أزمار مركابو جن صبوق سمعتن منفسن حيزو ناب أمريكا نخملس حاجزو إيو دحريو بعثرت شعات 88 تمرت حقن مكتتال ناب يونيفرسيتي هارفارد أمرحم دحر حدا عمد دما أب كتما شيكاغو ناي حق تمرتن مس حق تتحازو سراحتنا سرح خلو بعلمي حق زنابرت ميشيل روبنسون كم أمخار إيجيرو قصرام دحر ركبهم كاب سرح حلفو نافق ردو معبايو بعثرت شعات 92 تمرعوم كلتا ماليان ساشان زبهالا أوالد قولع دما ولدون ميشيل بخلتشن 18 أب صحافتو مصحفا بزعبا حدارم مرعنا كلتا هيوت ناب حدث تتأمرالو كستتي نيرو كتبل تقلصهم أوباما نا بوليتيكا علم نخأتو بعلت بيتو ميشيل أوباما عبي قد خمز اللوا أبستفرالي جزي أوباما كمسجنان فقر خجلت اللان ترأيو إيوم أوباما لفلما جزينا بوليتيكا علم تسأمبرم دقا في ودب ديمقراط كوينو بعثرت شعت 96 توراداري آبال سينيت ناي جزءات إلنويس بمخانيوم بتمساسالي بعثرت شعت 98 بخلتش حين كلتن ون آبال سنيت إتا جزءات كوينو تاماريسو إيوم بخلتش 4 ببرك هاجر آبال سنيت نمخان
ዘኽእሎ ወፍሪ ምረጡን እንትጅምር ኣሜሪካ ምስ ኢራቅ እትገብሮ ኩናት ብትሪ ቃወም ነበረም ንኣባል ሰኔት ኣሜሪካ ብ2005 ዝተወዳደረ ኦባማ ብልዑል ድምጺ ተዓወተም 70% ድምጺ ብምርካብ ኣባል ሰኔት ኣሜሪካ ድማ ኾኖም ከም ኣባል ሰኔት ኣሜሪካ ብሓደጋ ዝተጎድኡ ዜጋታት ክሕገዙ ከም ዘለዎም ኣብታ ሃገር መንበሪ ኣልባ ዝኾኑ ዜጋታት ንምቕናስን ካልኦት ስራሕቲ ትኹረት ዝግበረሎም ሓሳብ እንትቐርብ ክእለትን ብቕዓትን ኦባማ እንዳጎላ ክመጽእ ጀመረም ብፍላይ በቲ ብሉጽ ክእለት መደርኡ ንብዙሓት ኣግራሞት እንዳፈጠረም እንትመጽእ ካልኣይ ድርሰቱ ዝኾነት The Odyssey of Hope እትብል መጽሓፍን ትጽሕፍ ብዝበለጸ ህቡብነቱ እንዳወሰኸ መጸም ፕሬዚደንታዊ መረጽ ኣሜሪካ 2008 እንዳተቃረበ እንትኸይድ ውድብ ዴሞክራት ነቲ ብሉጽ ፖለቲከኛ ዝኾነ ኦባማ ሕጹይ ተወዳዳሪ ፕሬዚደንት ገይሮም ኣቕረብዎም ኦባማ ወፍሪ ምረጡን እንትገብር ከምቲ ኣባል ሰኔት እንዳሃለወ እንዳተቃለሰ ዝመጾም ኣሜሪካ ምስ ኢራቅ እትገብሮ ኩናት ጠጠው ክብል ክገብር እየ እንትብል ካብ መላእ ዓለም ዓብይ ድጋፍን ትጽቢትን ተገበረሉ ኦባማ ንውድብ ዴሞክራት ወኪሉ ምስ ተወካሊ ሪፐብሊካን ዝኾነ ጆን ሜካይን ተወዳዲሩ 52.9% ካብ ህዝቢ ድምጽ እንትረክብ 365 ድምጽ ድማ ካብ ሓበራዊ ተወከልቲ ረኺቡ መበል 44 ፕሬዚደንት ኣሜሪካ ብምዃን ተዓወተም ባራክ ኦባማ ናብ ስልጣን ምስ ወጸም ኣብ ኣሜሪካ ብዙሓት መሰረታዊ ዝኾኑ ለውጥታት ብፍላይ ኣብ ኢኮኖሚ ሃገር ንምዕባይ ስራሕ ስእነት መናእሰይ ንምቕናስ ንትሑት ኣታዊ ዝረኽቡ ዜጋታት ንምሕጋዝን ተወሳኺ $800 ቢልዮን በጀት ብምምዳብ ስርሑ እንትጅምር ዜጋታት ኣሜሪካ ዓብይ ተስፋ ገበርሉ ብተወሳኺ ድማ ቆዶ ኢራንን ኣፍጋኒስታንን ተበቲኖም ዘለዉ ሰራዊት ኣሜሪካ የተሓሳስበኒ እዩ ብምባል ጉዳይተን ሃገራት ብዘተ ክፍታሕ ከም ዝደሊ ሓቢሩ እዩ ንኽልተ ዓመታት ብውድብ ዴሞክራት ዝተዓብለለ ባይቶ ዝመርሐ ኦባማ ዝበዝሕ ትኹረቱ ኣብ ምምሕያሽ ኢኮኖሚን ጥዕናን ዜጋታት እቲ ሃገር ዝነበረ እዩ ብ2010 ግን ባይቶ ተወከልቲ ኣሜሪካ ብኣባላት ውድብ ሪፐብሊካን ዝተዓብለለ እንትኾን ባራክ ኦባማ ዘሕልፎም ውሳነታት ይቃወሙ ብምንባሮም መብዛሕትኡ ግዜ ዘሕልፎ ምስኦም ዘተ ብምግባር ነበረ ባራክ ኦባማ ናብ ስልጣን ካብ ዝመጽእ ንዜጋታቱ ሰላም ክብል ዝወሰዶም ስጉምትታት ካብ ኣድናቆትን ናእደን ሓሊፉ ሽልማት ኖቤል ንኽዕወት ሓጊዝዎ እዩ ባራክ ኦባማ ሽልማት ኖቤል ክዕወት ዝኽኣልን ኣብ 100 መዓልቲ ጻንሒ ስልጣኑ ዝወሰዶም ስጉምትታትን ምዕባለታትን መሰረት ገይሩ እዩ ንኻልኣይ ግዜ ብ2012 ንዝካየድ ፕሬዚደንታዊ መረጻ ምስ ሪፐብሊካን ተወካሊ ሚት ሮምኒ ንሕንሕ ዝጽበዮ ባራክ ኦባማ ኣሜሪካውያን ንኻልኣይ ግዜ ተመሪጸምዎ ብሰንኪ ዘይሕጋዊ መሳርሒ ኩናት በብመዓልቱ ዝጠፍእ ህይወት ሰብ ፍታሕ ንምግባር ካብ መጥቃዕቲ ኣሸበርቲ ውሕስ ዝኾነት ዓድን ምህናፅን ለውጢ ከባቢ ኣየር ዘስዕቦ ጸገማትን ፍታሕ ንምቕማጥ ኣበርቲዑ ከም ዝሰርሕ ቃል ኣተወሎም ምስ ተወካሊ ሪፐብሊካን ሮምኒ ኣብ ዝገብሮ ንሕንሕ ድማ ብ60% ዓብላላይ ድምፂ ንኻልኣይ ግዜ ፕሬዚደንት ኣሜሪካ ኮይኑ ተዓወተም ካልእ ባራክ ኦባማ ብዜጋታት ኣሜሪካን ካልኦት ህዝብታትን ዓብይ ስም ዝረኸበሉ ነቲ ንዓለም ዘጨነቐ ብኦሳማ ቢንላደን ዝምራሕ ጉጅለ ኣሸበርቲ ኣልቃይዳ ብ2011 ዘየዳግም ስጉምቲ ብምውሳድ ኦሳማ ቢንላደን ክቕተል ብምግባር እዩ ተፈጥሮ ዝዓድሎ ድንቅ ናይ መደረ ክእለትን ብሉጽ ፖለቲካዊ ብቕዓት ዝወነነ መበል 44 ፕሬዚደንት ባራክ ኦባማ እቲ ንብዙሓት ዘላዕልን ዝፍቶን መደረኡ የስ ዊኬን ብዝብል ርእሲ ዘቕረቦ እዩ ግዜ ስልጣኑ ብ2016 ዘብቅዕ ባራክ ኦባማ ድሕሪ ካብ ዋይት ሃውስ ምውፅኡ እውን እንተኾነ ዋሎ ትምህርቲ ክሳብ ክዛዝምን ካልኦት ስራሕትን ንምስራሕን መንበሪኡ ኣብ ዋሽንግተን ዲሲ ገይሩ ጸኒሑ እዩ እምበኣርከስ ክቡራት ተኸታተልቲ መደባት ሄለን ታይምስ መደብና ቀድሚ ምዛምና ዝተወሰኑ ዘይተሰምዑ ሓቅታት ብዛዕባ ባራክ ኦባማ ከነቕርበልኩም ባራክ ኦባማ ብ2006 Dreams from my father ብ2008 ድማ The Odyssey of Hope ብዝብል ርእሲ ዝገበሮም ብሉጻት መደረታት ተሸላሚ ግራሚ ኣዋርድ ክኸውን ክኢሉ እዩ ባራክ ኦባማ ሕልሙ ፖለቲከኛ ምዃን ዘይኮነስ ኣርኪቴክት ክኸውን ይደሊ ከም ዝነበረም ሓደ እዋን ኣብ ዝገበሮ ቃለ ምሕተት ሓቢሩ እዩ ባራክ ኦባማ ህፃን እንዳሃለወም ናብ ቹንጋንግ ዝበሃል ተኣኪቦም ማሪጁዋና ዘትከኹ ጉጅለ ተጸንቢሩ ከም ዝነበረን ክሳብ 2010 ወልፊ ከም ዝነበሩን ድሕሪኡ ንደቂ ኢሉ ከም ዝገደፎን ይነገር ኣብ ኬንያ ንባራክ ኦባማ ክብሪ ንምሃብ ተባሂሉ ሲናተር ኬጅ ዝብል ስም ዘለዎ ቢራ ኣሎ
ብ2018 ምስ በዓልት ቤቱ ሚሸል ኦባማ ብምዃን ምስ መፍረይ ፊልምታት ዝኾነ ትካል ኔትፍሊክስ ሰነዳዊ ፊልምታትን ካልኦት ስራሕትን ምስራሕ ምስ በዓልት ቤቱ ኮይኖም ዘጣይሽዎ ናይ ባዕሉ መፍረይ ትካል ውዕሊ ኣሲሮም እዮም።